اڄوڪي معاشري جي ڳالهه ياد رکجو. جيڪڏهن وس پڄيو ته پين پنو کڻي اها ڳالهه لکي به ڇڏجو. جيڪڏهن پنهنجا ذهني سڪون آباد رکڻ چاهيو ٿا، خوشحال رکڻ چاهيو ٿا ته منهنجو لفظ ياد رکجانء. مان ان کي ٿو ليڪچر ڏيان جيڪي نوان اڀرن ٿا، جيڪي بالغ ٿيا. اهي انهن کي ليڪچر آهي. جيڪو انسان اڻ پڙهيل سان پڙهيل لکيل ٽچ ٿيندو آهي نه ته اهو ڇا ٿيندو آهي آباد ۽ شاد ٿيندو آهي. پڙهيل لکيل پڙهيل لکيل کي ڪڏهن به برداشت نه ڪندو آهي. انهن ٻنهين ۾ ڇا اختلاف ٿيندا آهن؟ شڪ جا. جيڪڏهن مرد پڙهيل لکيل آهي ته اڻ پڙهيل عورت جي چاهت ڪري انشاء الله تبارڪ الله اهو توهان کي سڪون ڏينهن قيامت تاڻي هوندو. جيڪڏهن عورت پڙهيل لکيل آهي ته اڻ پڙهيل مرد جي چاهت ڪري ان سان نڪاح ڪري انشاء الله تبارڪ الله ڊپريسر جو شڪار نه ٿيندي. عورت جلدي ڊپريسر جو شڪار ٿي ويندي آهي جلدي ڇا جي ڪري ڇو ته پاڻ به پڙهيل لکيل هوندي هوء به پڙهيل لکيل هوندو مرد هو به پڙهيل لکيل هوندو ان جي ڳالهيون دماغ تي گهڻي پونديون. هڪ ته عورت کي شڪ جلدي پيدا پئجي ويندو آهي. مان پنهنجي آڱرين کي برابر نٿو ڪيان. جيڪي آهن سو مان انهن جي ڳالهه ٿو ڪيان. جيڪڏهن تون پنهنجي زندگي کي خوشحال گذارڻ چاهين ٿو ته هن ليڪچر تي عمل ڪجانء. انشاء الله تبارڪ الله جيڪڏهن قيامت تاڻي ڇا جيتري تنهنجي حياتي آهي ڏک ڏسي وڃي تون مون کي چئجانء ڪو ٽينشن ڏسي وڃي مون کي چئجانء ڇو تون پڙهيل لکيل اڻ پڙهيل عورت سان شادي ڪندين اهو ڪڏهن به ضد ۽ بحث نه ڪندي اٿئي. جيڪڏهن پڙهيل لکيل عورت آهين ته اڻ پڙهيل مرد سان شادي ڪندينء ته ياد رکجانء اهو. تنهنجي هر ڳالهه کي اهميت به ڏيندو اٿئي. آزمائي ڏسجانء منهنجي اما. اڄوڪو دور ڇا آهي؟ اڄوڪو دور ڇا آهي؟ تون مون کي خوش نه رکي ته ٺيڪ آ. ڪورٽ کلي پئي آ خلا وٺڻ جي لاء. ياد رکو جيڪڏهن پسند جي شادي ڪيو نه ته سڀ کان پهريون ايڊوڪيٽ وڪيل سان ياري لڳائجانء. ان سان گڏ هڪڙو ڏينهن ڪورٽ به وڃجانء. پسند جي شادي ڪرڻ کان پهريون ڪورٽ جو چڪر ضرور ڪندا ڪيو. خدا جو قسم ياد رکو جيڪي پسند جي شاديون ڪندا آهن نه هڪ ٻئي کي وڏا خيال ۽ خواب ڏيکاريندا آهن پوء اهي خواب شادي کان بعد ۾ پورا نه ٿيندا اٿو. مان دعويٰ سان ٿو چوان. نالو شيخ زبير آهو منهنجا سهڻا هيڏي ڏس. اهي پورا نه ٿيندا آهن. مان بار بار اهي توهان کي ليڪچر ڇو ٿو ڏيان، ڇو ته توهان پنهنجي زندگي ٿا تباهه ڪيو، زندگي برباد ٿا ڪيو، ياد رکو جيڪو انسان توهان کي وڏا خواب ڏيکاري نه سمجهجانء منهنجو ٻيڙو ئي اهو غرق ڪندو، جيڪو توهان کي وڏا خيال ڏيکاري ته سمجهجانء ته منهنجي زندگي اهو تباهه ڪندو. بعد ۾ چوندينء ته مان ڪهڙو پاڻ کي ڪهاڙو هنيو. ها؟ بعد ۾ توهان کي. اوسي پاسي وارا شيطانگري ڇا ڪندئي؟ ڪورٽ چڙ، ڪورٽ ۾ خلا وٺيس، ڌمڪي ڏيس، هيئن ڪر، هونئن ڪر. خدا جو قسم مان انهن کي لک لعنت چوندم جيڪي ڪنهن جي گهر کي تباهه ڪرڻ جي لاء ويٺا آهن. لک لعنت چوندومان. چوندومان، هزار دفعا چوندومان، ڇو؟ شيطان ابليس انهن جي دماغ ۾ آيو آهي، ڪنهن جا گهر جوڙڻ جي بدران توڙي ٿا ويهن. پوء اهي ئي جيڪي توڙي ويهندا آهن نه. بعد ۾ توهان کي ڇا چوندا آهن خبر اٿئي؟ تون جلدي نه ڪرين ها نه. تون ڇا جي لاء تون جلدي ڪئي ڪورٽ ۾ چڙهي. غلط ڳالهه ٿو ڪيان خدا جو قسم غلط ڳالهه ڪيان مون کي سامهون ائين سيني وارا ائين پرشٽ ئي هڪڙا هڻجو. توهان پسند جي شادي ڪيو ڪيو نو پرابلم. نالو شيخ زبير حياتي رهي ته مون سان ملڻ ضرور ايندي جيڪڏهن مري وڃان. ته منهنجي قبر تي سلامي ڀري وڃجانء. اهي ڳالهيون جيڪي ڪيون ٿي مئن جيئن پوريون نه ٿني، رب جي ذات جو قسم! منهنجي نالي کي سرعام دربدر ۽ ذليل ڪجانء. ان ڪيس تي هلڻ کان پهريون ايڊوڪيٽ سان ياري لڳاء. ايڊوڪيٽ سان ياري لڳائڻ ۾ پئسو نه لڳندو آهي منهنجا سهڻا. ان ۾ ناليج ملندئي. ڪورٽ جو چڪر نه ڪٽڻو پوندئي. ڪورٽ ۾ جج جي آڏو پيش نه ٿيڻو پوندئي. ڪورٽ ۾ ڏهن ماڻهن جي يا پنجن ماڻهن جي يا سون ماڻهن جي آڏو. منهن هيٺ ڪري ڪٽاڙي ۾ نه بيهڻو پوندئي. ياد رکجانء. پسند جي شادي ته ڪيو ٿا. بعد ۾ امان جيجل جي ٿڃ به ياد ايندي اٿئي. جزائڪ الله خير. مع السلامه.